ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا وحبيبنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. وما اختلفتم فيه من شيء فحكمه إلى الله ذلكم الله ربي عليه توكلت وإليه أنيب فاطر السماوات والأرض جعل لكم من أنفسكم أزواجا ومن الأنعام أزواجا يزرعكم فيه ليس كمثله شيء وهو السميع البصير له مقاليد السماوات والأرض يبسط الرزق لمن يشاء ويقدر إنه بكل شيء عليم. عزت مند مسلمانان رونو حاضرین و آوریدن کو دد اجتماع دائے مقصد اور آغی طریقہ دا بیان آغا مولی صاحب مرادری مولی صاحب مخ کتاب سے بیان کرا اور ذری جمع کی دلو یو وقتی سبب ام داستو خو چی دا دیو مرگری داغ دزوی پا نکاح کے او بیا داغی پا وعدہ کے دا پروگرام کے خودلشو چونکہ تیر اشپا فراغت نو فرصت نو نن شپا مونگو تاسو اللہ را جمع کو دا خص ظاہری اسبابی صرف دا جمع دا پارا نور اصل مقصد اغد اللہ تعالی دین بیانول و دین رسول لی چونکہ آغیر پارا جمعی نو دیر فیدی ددی و جنا دا جمع دا پارا ظاہری سبب مرگری جوڑ کی اوم تاسراغن کی نکاح و آدھ دا اصل و فطری مسئلہ ماند انسان فطرت کل چپا کی انسانیت باقی اغناری نئی و زنانی
دری پمینس کے د جوڑخ د نکاح د واد دایا فطری تقاضا ہر یو دین والا کا غیر مسلمی پاگی کی مداشتر یو نارینا داغد پارے یو زنانا دارنگ یو زنانا داغد پارے دائے دپارے یو نارینا خاص کی دائی پمینس کے جوڑخ جڑی گی پاگی تاری ہو گیا اخبل اصطلاح کی جدا جدا نم ہوئی آگا کہ یہودیانی کہ عیسائی کہ نوری صرف آخلق چاغی اصل د انسانیت د دیر نہ بار دی ایمان اسلام نہ خود باری خود انسانیت نہ باری کمیونسٹی دہریانی چدائی پر ذہن کے دین نشتا اللہ نشتا کتاب نشتا دائی پاقیدہ کی رسول نشتا دغس طریقہ نشتا ندائی پر اسدام نشتا چی یو انسان یو نارینا یو زنانا لخاص شی یا ورکس شی خواغ نظریہ دنیا کی نشی کامیابی دے ذکر دا قانون دے چکم شید فطرت دا طریقی نا خلافی نو پہ انسانیت کیا گا نا کامیابی دیو جن آغا خلق آغا نظری والا عروس کے یادائی پہ گرد و نواح کے سو زمانہ آگی اچھلے دل و خپل نظام چلو خو کامیاب نکڑل اللہ ذکر فطرت نہ خلافی انسانیت نہ خلاف دے انسان کار پشانت زناور و گرزے دا فطری ولے دے مانے اللہ تعالی خپل مخلوق و بیا خاص انسانان آگے پری طریقہ پیدا کری اللہ چدا عالم پیدا کر عزم کا آسمان و مابین پیدا کر سوق پورے مخ کے پدے کی جنات دے رہو پیریان دے رہو اغید آدم علیہ السلام نے مخ کے پیدا کرو تائی سلسلہ قرآن کریم کشتا والجان خلقناه من قبل من نار السموم من قبل پیریان یاد پیریانوں پلار آدم علیہ السلام نے میں مخ کی پیدا کرو لے واقعہ چونکہ آ خلق اگی کی داسی حالات رال الفساد راگے چائی ددی دنیا ددے دا آبادے او ددے دا خلافت تو ددے دا چلو لو اہلیت زان نہ روکو اللہ آدم علیہ السلام پیدا کر چاسر ابو الانس اغد انسانان و پلا اول انسان اول اور قرآن کریم کی اشتا اول انسان پیدا کر سنے پیدا کر من صلصال من حمیم مسنون کل فرمائی من تراب کل فرمائی من تین من سلالت من تین دا ترتیبات تھی خوری وے آگے سرے ابگڑ اکڑے دائنے تین ہٹ جوڑ اکڑا آگے اوچ اکڑا دیر وقت پورے بیا اوچوا دا سے اوچا چکڑنگارے کا اور کے نو پکڑے کل فخار صرف د ٹکری پشان دیو
اور قرآن کریم فرمائی بلزے سورہ الف لام میم سجدہ کی چدا اول انسان و بدا خلق الانسان من طین، اول انسان ددائے خٹے نے پیدا کر، اور قرآن فرمائلو دائے خٹے نے آدم علیہ السلام پیدا کر، نتیجے دار ہوا تھا چاول انسان سو کو آدم علیہ السلام. قرآن کریم خیدا اگر نظریے اگر بیاخل و خل کو اگر بیدین و خل کو چاہی ہوئی چنا ددے انسانان و سمخ کے ابتدا سلسلہ دا دم نہ شور ہو بلکہ دان مخ کی شور ہو، اگر خلق چپائی کے انسانیت نہیں اگی ہوئی دام مخ کی شادو ہوئی بیاروس تو انسان جوڑ شو دادا اللہ کتاب دی لبے گنی خزون گنی لہون گنی خدا خو یقینی کتاب دادا اللہ دے چکم پیشکین دا حقیقت دے دا یقین دے ددے نہ خلاف ٹول درو ناول انسان و آدم علیہ السلام اللہ تعالی کو اختج ددے آدم نہ دا دنیا آباد کی دا ازمک آباد کی اس دیا نہ مسنگ ازمک ٹول آبادی ناغن بی بی پیدا کر صحیح حدیث عمدار علماء دالی کی چپ دغ باپ کی دا بالکل بظاہر حمل لے چ اللہ تعالی حوا علیہ السلام دادم علیہ السلام بی بی اغیر داغد کیڑے پختین پیدا کر کم چوچت سینے پاس دی پختہ ہے اڈو کی سخی طرف تا اور سگس طرف تھا اپائے کی چکم اچھت یا بیا ڈے رکھا گئی مونگ دا اللہ تعالی دا قدرت پمخ کے دائے دا منل و پمخ کے سر نہاد مونگ دے کے اس کلام نشکولے پھر سنکار نشکولے چ اللہ سنگ پیدا کر دا سنگ کی سنگ پیدا کر تے سنگ پیدا کر کولی شی بس اللہ زمگ ایمان اگر حدیث پزائر حمل لے بل باپ دے باپ کے بل صحیح حدیث نشت چدرے مقابلوں کیا مندرے تائلو اللہ قادر دے پرے چا آدم علیہ السلام دخور و خٹو نے جوڑو لیشی اگر اللہ قادر دے پرے چا حوا علیہ السلام دا آدم علیہ السلام دا پختینا دا کینے پختینا مرشتے شکر قرآن دیتے اشارہ کھڑے وا بلکہ عام مفسرین ہوئی جدا تصریح دا یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منها زوجہا وبث منہما رجالا کثیرا ونساء سورہ نساء والآیات ادارس دارس کم زوس نے اور کم نکاح ہو کم وادچ زموں امت کے زموں رسول اللہ صلی اللہ علیہ وسلم سنت تے طریقہ دا نپائے کی اور سنت دار تنور دینوں نا ممتاز دے اکثر اس زموں نے کہا زموں ددو تنو آد ددو تنو پمخ کی دشیدانوں پمخ کی یاد ہے جماعت پمخ کی آگا بسی توحید شروع کی گموری سے بھی اول توحید دے دا خود دے توحید نمخ کی بل سشے نشتا چارے منگا بیان کو نکاحم بنارے پا توحید دائے طریقہ کیم توحید سنگا نکاح تڑلی کی سنت طریقے داو چے خطبرے ہوئے نش خطبت الحاجت ورتا ہوئے اگر پر نکاح پر خاص نہ اس کا حدیث کے پخبل راضی
کاغذ حاجت نکایو کہ غیر نکائی. عام طور سا محدثین و اغم پا نکاح کی ذکر کرے اغسی شاول ویلی کی الحمدللہ نحمده و نستعینه و نستغفره لگام چی من خطبہ آئے دا سری طول توحید توحید طول دا اللہ یوالے دا سی اعلان بہوکے جمع کی بہوکے دا نکاح پا وقت کی بہوکے الحمدللہ تمام صفتنا دا الوہیت دا خدائی تو صرف دیو اللہ دی ہمیشہ دا پارے دی مخکنو اس دیو بیا بھئی صرف دی نہ بلکہ نحمدہو مونگے موائیو یو اسمیہی و نفیری ہے مونگم پرے مکلفیو چی مونگم دا اللہ صفتنا وائیو مونگم دا غستائنے کیو دا خدائی تو بیانو عقیدہ بے ساتو او خلقو تبے وائیو خداب منگا سنگا وائیو دا خدیر گران کار دے دا اللہ لائق صفت توحید مسئلہ بیان کے دا گور دیر وقت واری انبیاء علیہ السلام پھر دیر وقت لگو لے دیر وقت نہ چی صرف یو ٹکے دیر وقت وے نہ دا آیت تشریح ہے دا آیت تشریح براتلا تشریح براتلا اٹھول دا اللہ حمدونہ وہ دا اللہ صفتونہ دا اللہ ستائنے دا اغا نمونہ اخمون طاقت نہیں شدہ رہے اخو دا اللہ نبی آخری نبی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اغا پا مانزکی دن نہ ہوئی عام حدیث کے راضی پا قنوت کے وے دعائے قنوت جدائے آخری جملے دارے اول جملے خدا اللہم انی اعوذ برضاک من سخطک وبمعافاتک من عقوبتک واعوذ بک منک لا احصی ثناء علیک انت کما اثنیت علی نفسک دام قنوت دے دادا سان پیارا پارے چھے دعائے خنود چاہتا اللہ میں نانا سعینوں کا گران لے پنجاب کے بوڑا ہو مونگا ماں اوڑو کے مشرح ابو سعید اگر تمہیں مون زیادہ ہو دائے اور او ناغا ایران شوچے دا دل ورزی دا ہمان نرازی دا ہو گران کار دی چھے اللہ میں نانا سعینوں اللہ میں نا ہوئی ایتا اللہ میں نا ہوئی میں تا سو ہے من خوئی استاذ ویلی چلو مرا بنا تینا آئے نا نو میں دینا آسان دعائے قنود بلو مشتگا چی دغا اس چالا نور زی اتارا گیر کڑی چی شاب خام خدا پویز دکے اغا غل ورزی نا نا آسان و خیا آغا چی کم رسول اللہ صلی اللہ علیہ وسلم اخبر نسی دخول اللہم اہدنا فی من ہدایت وعافنا فی من عافیت وتولنا فی من تولیت اور پسیو سو جملے داس اگر منگا چکم دعائے کنو توائیو الفاظم گران دیر خلقی نشیز دا کولے اور پکی عملم گران دے ولی پکی منگیو خبرکو ونخلعو ونترکو من یفجرو پدی بیام گا عمل کو یا اللہ سوک چستانا فرمان بستاد حکم نا فرمانی کئی نا اغسر با زمگا خلعی اغبا منگا پریک دو اغسر با بیکاٹ پیوانے کلو آدھئی اغد اللہ نا فرمان پری خودل خمونگا توس گرانی اغد یوبل نا فرمان پری خودل شیلانو کی برات چی دسر دنگ برات دے اغد اللہ نا فرمانو سر براتو کے ونخلا ونترکم یفجروا خیرانم دعائے قنوت تے بلم دعائے قنوت تے داہم رسول اللہ صلی اللہ علیہ وسلم لستلی کم چی ماولستو اللہم انی اعوذو برضا کا من سخطک دا
دادی دا پارا چی آسانی که یو نشیز دا کولی چی بلیز دکی بلیز دکی اور دیر بہتر دعا ہو جی اللہ یا اللہ مستا رضا تا تو وسیلہ کو چمون د خپل غضب نہ بچ کے وسیلم بکرا لک گورو وسیلہ نہ مانی منگے منو منگے خنوت کیو آئے خدا اللہ صفت پہ وسیلہ کہے یا اللہ استاد رضا پہ وسیلہ مونگ استاد غضب نہ بچ کے یا اللہ تر رضا شی خپکے گے مقصد دار دسمر مینت خبر دعائے خنود کی وائے دشپے مانز کی وائے گدام شتا چمگا گناہ گاریو دا اللہ زابو نشتا قوبتو نشتا قادر دے سوک تے تفوس نشی کولے سوک پہ اعتراض نشی کولے خدا دے ہوا ہیو چھے وہ بے معافات کمین ہے قوبت دے اور بے عفو کمین ہے قاد یا اللہ استاد معافات صفت شترے استاد عفو صفت شترے پارے وسیلہ من مستقبل و عذابون نہ بچ کے یا عام خبر واعوذ بیکا منک یا اللہ بیکا منگ ستا صفات شترے دا جمال ستا خیستا صفات شترے پارے وسیلہ و پتا ستا بذات وسیلہ نیسو منگا بچ کے ستا دا غضبنا ستا دا قہر دعوے فرمائل دا بہتر دعا کا بیاوی لا احسی سنان علیک انت کما سنی تعالی نفسیک اللہ من استاد سنا استاد تعریفون و طاقت نشو لرد دا توان نشتا مبسرا چمونگ استاد صفت پورا کیا اللہ نمود اللہ تعالی صفت نشو پورا کولے دا حمدنا بسنگا پورا او دا اللہ حمد اصل دا ایمان و دا توحید یہ انسان چ اللہ پی جنی سنگ پی جنی چ داغ نمونا داغ صفتونا داغ شان او پی جنی کر دغو پی جن خیر مارس کو اگا حمد دے چون کھڑیر گران کار دے دا اللہ صفت کول ذکر پسی وایو ونستعینو نحمده ونستعینو یا اللہ مونستانا مدد غارو ستا بستائن گے تمو سر مدد بیاو نعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا ربا پرے باب دا توحید کے حمد کے استعانہ کے پرے بندگے کے زمون دا نفسونو سے شر دے سناکار اخلاقی یا زمون دا اعمالو سبد نتیجی بدا ساری مونگا بچ کے پنائی پتا سروار دال توحید کلمات سپول ورپسی تشہد دے واشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک ادا ہو جاؤ دف عام خطیبان ہوئی گنا ڈیر اور مقصد بانی درے سوچ نہ گئی بیا کم بد بخش توحید دشمنان دی کائی بڑے مطلب پوئے بیا بے دام نوی زد بے گاؤں دار توحید کلمی جدی کم داری یا اللہ منہ صرف ستانا مدد واڑ یا اللہ منہ صرف پتا صرف پنائی واڑ دیوال تمے جولی دا دانو ربان ایسی جل ڈیو لاڑی سی بابا را مدد سی بڑے سوچ نہ کہی درے پا مطلب چی سوک پویو آ مشہور واقعہ دا زمات دا مکین بار ہو سی دا جاہلیت وقت ہو کفر کیو لا اسلام نو راوڑے اور دمون بے کل آغا حکم دے اگر دمونو دا طریقی پخارا سی جاگ دا چاسا الفاظی دا چاسی دا چاسی دمون آچے کلش مکی تراغے حدیث کی راضی دا صفحاء مکہ نا یو لفظ وارے صفحاء مکہ خمقل
بیوقوف لکی اغی بوی چه انا محمد مجنون صلی اللہ علیہ وسلم اغی محمد بن عبداللہ محمد صلی اللہ علیہ وسلم مانے پیریان دی دیکھ لے ونے دے مجنون دے ام بھی جنہ دا مشہور ہوا بلکہ دا معلومی کی چھ اول فتویٰ پر توحید بیان ان کی بانے خلق ہم دغ گئی چکل دا مسئلہ شروع شی دا حق خلق فتویٰ کی آوازوں کی جدبانے لے ون تو دالے ون شیرے مازغی خراب قرآن دا انبیاء علیہ السلام واقعات ذکر کری عبدالماد وے خف لان کے لے ونے دے مزگو بانے سا اثر شے دے تو پیریانو اثر دے ما سر خود دے دم دے آگا سڑے ما تو خائے کورے خائے چی لڑ شم چی دمے کم خدمت بندے راہ اور ڈیر خیستا الفاظ پاگ وقت کی موئی اگر چی آگا وقت کی لا ایمانی نو اس دکڑے ویل بے زبہ دموم لعل اللہ یشفیہ علی یدیم لعل اللہ امید دے چ اللہ بے جوڑی زما پلاس جاہلانم دا عقیدہ وا چ اسباب بمونگا کو لیکن تاثیر وہ بکی اللہ اچ اغا وقت کی مائی اللہ منو شفا اور کون کے منو داسمانو نظم کے خالق منو رازق منو دانے چا کافر داو چا اللہ ہے دا سراڑ منن گا بازی منن ننا آئی کہ وہ فرق دے آئی اللہ نمنو خدا نمنو اور دا خلق خدا منی ولی وائی چی داو غیاو شہر نا حدیث دلیلوں پر اغوی زید دموم امید دے چا اللہ بے جوڑی اللہ شفا ورک چاور تو فلان کی دے کہ کول لاڑ رسول اللہ صلی اللہ علیہ وسلم تچ مخامخش ورتیل ذرا علم چتا دم کو آپ پوش شدا سکھ مخلص دے کچا خطا کھڑے رہے تیرے اخلاص پنیت راغلے کچا اور تو سبل سے ویل رسول اللہ صلی اللہ علیہ وسلم وہ فرمایا تغوکیرا ما تغوکیرا دے ذکر یہ چکورا چاوانے لیو انتو بھی نو لاول خبر آ خبر آوری کر دا خبر باوری ابلز مال شاہ یو لیونے راوس دلی بیارے عربیو عرب منت چائے چائے و شیخ دے اگلے بوزو پا دے چائے سحر کر دے پا مغرب کی مراکش کی آوائے چکی ناس نمہ اول آگا سر خبری شورو کر عربی کی مقصد میں داو چی خبروں نے پتا ہو لے گی سلے ون توب شتا سی شیرے پیس خبروں نے سڑی پتا لے گی خبروں نے پتا ہو لے گی چاہو سر جنات و سرو اور سر سحر سر جادو منترو پہ اگیوے منگا ہے لانکیل تلو و آغا سر تیل دم کڑی چی دیمانے بدے پڑا ویدا کہ منگا ہے چی داد شرعینا خلاف دے منگا دلیل ہو خیر سب ہے سنگ دم ہے مور تیز دبا دبانے دم اچھو میں انشاءاللہ دا قرآن پاک فلان کے آیت امی اور توی و دا فلان کی سورت تونہ اور چھ دیدن اللڑ شی دے سمولی نو دارے پزان پخپل ہوئی چھ دے نشی ویلے تاسو پی وائے کور والد پی وائی تجھ غدا دا خوا مانا دیر احتیاطی کاؤ چھ ٹک دا دم اوشی خو چرت خلاف شرع نشی خوا غدا سیر نور بانے چا بانے چھ مڑا خو کبار طریقہ خو چی جوڑ چھ خیر دے کدھ شرک الفاظی بکے خیر دے کدھ خلاف سنت طریقی بکے نو مجنون لیوانے دا خبرو نا معلومی
رسول اللہ صلی اللہ علیہ وسلم شورو شورتا وے فرمائے دا کلمات ہوئے ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره دا سیوے للاخر دا خطبے چوائیو گا دا وقت کم رسول اللہ صلی اللہ علیہ وسلم ویلے دا مسنون خطبہ دا مزمائے لم کی دارا چدے مسنون خطبہ کی دا الفاظ دی واشہد ان لا الہ الا اللہ اشہد نشہد بکی بیشتر نور کلمات دا جملہ متکلم مال غیر چورتا ہوئی نحمد و نستعین اشہدو پکے مفرد متکلم راہ ہوئے لیکن مشکات اول کی منغس مفرد راہ ہوئے علماء نے نکتلی کی چھ حمدونا خو خلق بجبی ہوئی استعانتونا بجبی غاڑی تم غاڑی زم غاڑم یو بلن خبری ہو کنا دا حکایت کولی شی چھو نحمدو طول استعانے کھو دا اللہ لیکن شہادت فاصل کی دزڑ خبر دا شہادت مانے یقین دزڑ چدائے نہ بجب تعبیر کی یہ تو شہادت ہوئی دزڑ یقینی اور بجب تین تعبیر کی شہادت دا مان نو زار زنا نہ نیم خبر تزمار زنا نہ نیم خبر زسرنگ دائیں نہ حکایت حکم نو زب زان یادو مت زان یادو اشہدو اشہدو بوائے دا مقصد دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کلام کی دا حکمتون اغزمات چدا اور ادن پوشکا ویل آئد علی حاولا الکلمات تا تبیو آیا خلیر مزیو کرتی بیو آیا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیا اغول استل بیا اور تینا بیو آیا جویل استل نو قسموں کو پالا دائے خبری چی پتاو لگے دا قسم تلے ونے نے پیریان نشت راسی چاہے دی انہا من قاموس البحر دا کم کلمات چی تاویل کمی جملے چی تاویل دا خود دریاب دا فصاحت دا میند ندراغستی دی لمن قاموس البحر تا دوما فصیح بلیغ کلم دمر خیستا و صفا کلام دفساد بلاغت نہ ڈک چدی ہوں گا مثال نشو پیش کو لے مقابلے نشو کو لے پتہ ہو لگے چتر نبی تو رسول چم مقابلہ ستاپ کلموں کم نشو کو لے لاس را دیکھو کہ چبیا تو کمی رس نارز دو دغ کلمات دو توحید دا نکاب کو خطبہ کلاول داوی لکھی کر اشارہ دیتا چدان ناس خلق دارنگ خزا و خاون چرچانی کا تڑلی کی دائی بدا کی دئی بے پورا تقسیم ہے دو قرآن سنگا توحید وستاسو ترسو پورے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون داول آیات بلولی کرا حدیث کی دا خطبہ راجی خطبہ دا نکال تا خیم چیز ارے بس نکال تڑے دا خطبہ آیا آسان دا مولا وزن حساب ناری پکی زکا آغا دا کلم ظلم اگد کی کنے شراولے چا من تو باللہ اور تو آئے و ایمان تازہ شی ادا نکایا وزل خو کتو تا تڑلے والتا نانا آغا دا زور شیر اس پیاد تڑل غائی دا زخدار دیر تا خلق زڑی گی بیار وز تڑے دا سکے اگدئی چی آلتا پلے پیسی در بانی ثابتی چی ماڑی رزان کڑا او کڑو دا خو یسو جملی دی دا یسو آیت تونے دی دا قرآن پاک دا تغی آیت مطلب دا چی تاتو دا توحید پا عقیدت بانی تر مرگ پوری بیا ایم و ایمان آد حق تقاتی تفسیر خطیب سراج المنیر اغم اقصد دخلی مراد تی توحید دے اے ایمان والو دا اللہ نہ یرا کوئے دا سی یرا فاری ہوئی زکو مارے ہوں متقی رے نہ اللہ فرمائی نہ حق تو قاتی کما یرا شد اللہ دا شان سر خائی آج دا شیرے مار نم تے یرے گی لڑم نے یرے گی آپ پیریان نے یرے گی
پدی چھو دیو مال سے ٹکرا کی او دان دے عقیدے چھ دان تے بچ کولے شم پ گٹھے وی شے شم پ لوڑے والے شم خدا اللہ دے شان سرا یرا غبل شان او خدا مومن عقیدہ دا چ اللہ تعالی اگر پورا قدرت دری زما پ ہر قسم تکلیف باندے ہر قسم ضرر و مرض باندے ہر قسم قدرت دری زما پ ہر قسم نفع باندے فائدہ رسول باندے خیر رسول باندے دائم ورسرا قیدر چاغت خیر ارادہ کی نسو کی رد کو لینے شی اگر چزم د تکلیف سے ارادہ کی نسو کی واپس کو لینے شی دتوی حق تقاتی چدا اللہ کم صفت تے شان دے پاغس شان سرا پاغی طریقی سرتی یرو کا اور دا یرا دیتوی توحید دعوت تر مرگ پوری ولا تموتن الا وانتم مسلمون تر مرگ پوری تا دا پتہ لیشی مرگ کل مرگ تاریخ نہیں معلوم در اس سمانے چی تر مرگ پوری مطلب دارے چی توحید کی چوٹی مکوائے پر دین کی چوٹی مکوائے نو چنک ہے مرگ در باندھے راشی نو توحید براشی دیوان پوخ کے براشی کہ او سڑے کل ددی نے چھٹی ہوئی جزا خدا توحید میں او دورد او مانا یو میں شای او کال او منل شدا با پریک دا یادی کہ وہ بازی ٹکڑے اخلم او بازی بتینا پریدم تجزی و تغیز و پکیو کم یادا سید اللہ دین چھٹی گئی جزا دا دین اللہ عز باللہ سروز پریدم اپا دا وقت پی مرگ راشی سال بے اشارہ دے تو نکاح والو او آدو والو مسلمانانو توحید بانے بات تر مرگ پوری ہے دادن یہ رنش بیائے دا آیت کریم لستی کی یا ایوان ناس اتقو ربکم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا جرائد دوستی کی کر اور تولو خلقو یا ایوہ الناس کسو حاضر ہو کسو غائب ہو کوسی ہے کہ روس تراز ہے تو لو ددا خطاب دے چے تقو ربکم در رب احکام ب من ہے در در تقوا مقام دار نمانا اے خز خاون ستاسو نکاح چی کی نستازو بان شرط دار چے در رب احکام ب من ہے تو کدی صورت نساء کی روس احکام بیان کی گیا نظام شرعی بیان کرے دعو مانا ہے اتقو ربکو خدا یا داشی اور کو پر نعمت چکور اصل خستاسو بالکل یو اصل دٹول یو یو نفس و مانے آدم علیہ السلام خلق منہا زوجہا ددی آدم نے دد بی بی پیدا کرا اگر چھ مام اختیار سو چھ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے لے آد بی بی داغن پیدا کرا بیا و بسا منہما رجالا کثیرا و نساء داغی دوارو نے بیا دیر ناری نو دیر زنان پیدا کرو پیدا کری دنیا پی عباد رکھتے زان تم بشرن تن تشیرون وہو اللذی زرعاکم فی الارض اللہ غزات دے چھتا سوی خوار کرے زمکہ کے دلت مایت کریمہ کی فرمائی جعل لکم من انفسکم مزواجا وَمِنَ الْأَنْعَامِ أَزْوَاجًا يَذْرَؤُكُمْ فِيهِ دا جوڑائے جوڑائے ولی پیدا کی تزویج ولی کی يَذْرَؤُكُمْ فِيهِ خوری تاسو پدی دنیا کے فیہی پدی نظام سرا دا نظام دا تزویج چرے پدی سر تاسو دنیا کے خوری جاباد شے دنیا پتاسو آباد ہے اشارہ ہو جس تاسو اصل یو دے یو آدم علیہ السلام دارنگ حوا علیہ السلام بیائم اور پسیو فرمائل واتقوا اللہ الذی تسالون به والارحام دویم زن تقوی ولی ہوئی آغاز ایمان تقوی بیا وریادی توحید گور آغا اللہ چی داغن تاسو سوالون کوئے آغا اللہ چی تاسو تا محتاج
اگر اللہ چی دی یو بندم سوال داغ بنمانے کا ہے اگر اللہ نا پخپلے یری گا کنا چی بلتے وسیلہ کہے چی خدا تو گورا تم تو گورا کنا تم داغ اللہ علوہیت کو مانا کنا دارنگے فرمائی دخپل والے لحاظ بم کا ہے ستاسو دا نکاح دا وجنا ستاسو دا دو قومونو دو ٹبرو پمینس کے دو خاندانونو پمینس کے خپل والی جوڑا شوا دے لحاظ بکے سورہ نساء کی دارنگے دریم آیات بیاد سورت احزاب دا آخر یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا یصلح لکم اعمالکم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اي ایمان والو اوش نکاح تڑے غیتم ہوئی سکوئے بل شرط دے بیا بل تقوا هو قول قولا سديدا دخلنا خبر سیدھا رباسے برابر خبر د شرع د قانون د لاند خبر کنٹرول کوئے پخپل جبابان نے اسنک داسی کلمات سر تو ہے خاوند ہوئی داسی کلمہ چھ پن نکاح پہ مات چھ خدا چرتا داسی کلمہ ہوئی چھ نکاح پہ مات چھ قول صدید چھ نشنو نکاح مات چھ سنگا کل خاوند دا شرک سے کلمہ ہوئی یا چرتا خدا دا شرک سے کلمات ہوئی چھ شرک ہوئے شرک باقی دا کی راغے کفر راغے الحاظ باللہ مرتد شینو نکاح مات شی کر دعایت زیل کے تفسیر موضح القرآن کی لکی ولا تنکحوا المشرکات حتی یؤمنن پائے کسی لکی آوی شرک دارے یو انسان دا اللہ تعالی صفت پبل چا کی اگنی دا اللہ صفت تو یہ شرک پا صفات کے بیادائے مثال پیش کی سنگو گنی لکھ داو گنی جا اللہ تعالی داغ پشان تے فلان کے بزرگ فلان کے نبی دیم آغا سے غیب دان دے پا غیب و پوئے دے حاضر و ناظر دے دنم سشے پٹ نشتا ہر سور تخکار دی لکھ اللہ تجخکار دے دا قیدو سادی چی فلان کے پیر سے ومداز چاہتا دا موریدانو کورو نہ معلوم دیا تو زمگا دا زرعال معلوم دے ہوئی زرعالو نہ ہوئی آتا را ٹول دنیا دا سخکاری لکا پتھلی کے جی پرتائی دا ہوئی دا سکر بزرگانوی بزرگ دائی تو پیر دائی تو پیر ایت چورسی ہوئی دا سی مقامی دا سی علمی دا چانس شیپ پٹ نہیں اگر پارسی زالی بشی کل دا عقیدہ و ساتھی چ دا بزرگ دے دا نیک دے دے دا سے مرتبے طرح سے دلے چ سب واڑی نو کالش بس سچ واڑی کالش یفعل ما یشاء یفعل ما یری دے چ واڑی نو بس کون فے کو نی راز ہے کون فے کو نی تا کی دے اس تے مخلوق کرے آغا بریلیان چور توئی یو خدا سی سنوں نے نور آغا عقیدی پا عام عالم کے پری بنور نمونو صرف کری دائی شعرون دی دائی نصرون دی دائی کتابون پر ایک گواہ دی تصریف پکڑے دی چھ شیخ عبدالقادر دے متصرف دا کل جہان کلو استاپ اللہ اس کے اسمان و عظم کے اما بین دی دائی کتابون کی شعرون دی کلو تو مدبر کل عالم ہے دا ٹول عالم تدبیر تاثر دی درائی عقیدے وی آکے او بریلی نسبت نہیں کنا زان تا دیو بندے ہوئی یا بلوئی بلوئی کچھ دا سے عقیدی آگا تفسیر موزے القرآن کی لکی دا دا شرک عقیدہ دا پرے مشرک بیار پسی فرمائی دام شرک دے چی دا اللہ تعالی او حق دا آگا بندگی آگا حق چا آگا پوری خاص تے دا بندگے آگا دا اللہ نہ سوا آپ بل چاوانے خرچ کی لکا سنگ چھ سجدو کی دا اللہ نا سوا بلتا بلتے سجدہ اکڑا سرے کے ہو قبر تے اکڑا جوندی تے اکڑا پیر تے اکڑا یا دائی پنو مانے نظر و منخت کئی
چدا ما فلان کے سرلے منل رے یا می شرک منل رے یا می تیل و جنڈاو غلاف منل ادار فلان کی بابا پنو کل سو کوئی دا گیارمی شریف دا دایا والا سما شریف دا ناکار اسیس تا شرک تا شریف ہوئی نو تفسیر لکی دا اردو تفسیر موزه القرآن اداس تفسیر دے دیر مختصر شاہ عبد القادر رحم اللہ دہلوی فیض الباری کی شان ورشا رحم اللہ علی کی شدید تفسیر تا یو مفسر دا دینا مستغنی نشی کے رہے ہاں دیکھ دا سی نکتی دی بڑے بڑے چاہوئی چاہو پیر سے ماں پیر سے اپنی والے رہوئی کلوی ماں دا عالم انی والے رہا اور آگا دا دنیا پا تمام حالات خوب ہوئے دے عالم دے غیبدان دے سشیت پٹ نشتا کلوی زمان دا ظلون پا حالوان خبر دے دا خیدہ اساتی کل آگا واک دارو گنی مشکل کو شاہو فریاد رسے ہو گنی دا اللہ تعالی صفتونا دا آگا دا پارا شروع کی چاہو بیر آغا غر کے بیڑے خو آغا اباسی یا بہا الحق بیڑا دک ہوئی کلب سندھ کی پنجاب کی آواز کی یا بہا الحق ہو بابا زمون بیڑے لت دکھا کی سوگ یو تواز کی سوگ بنتا سوگ بنتا چاہے لوے بابا چاہے اڑو کے بابا پتی کم لوے واڑے جو اکڑی خا لگ سنگ چی قوم دے ابراہیم علیہ السلام ای دا جوکلو کا اگر ابراہیم علیہ السلام چکل ورنگے قرآن پاک کے لئے واقع رہا فجعلہم جزازا الا کبیر لہم لعلہم الیہ یرجعون دائی دربار سے چدن نلاڑ فاس و سراو فاس تبرتا ہوئی من لا يرد عنہ الفاس فکیف يرد عنک الباس سرین وی بازے سوک چیز دان نتبر نشی لرکو لے نستاسونا و تکلیف سے لری کی ادلی کی تبر رواغس اے تول ٹکڑی ٹکڑی کرل ای حرکت کو لے شچی ہے ابراہیم یا غیر سر تخپے والا ماتو لے شو روخ تیر آگلے ہو کر چنانا کو رے گو خفہ بدل ماتو کی اور ٹکر بدل دور سی تولے ٹکڑے ٹکڑے ہاں یو غٹے پکی پرے کبیر والے وے معلوم سے چاہیے پکی سد درجے جوڑے کڑے چھ دا اڑ کے بابا دے دا لوے بابا دے دا باد مرزون زموار دے دا بل ٹول مرزون زموار دے دا یو دا باد مرزون اسپیشلسٹ یو دا بل بالکل میڈیکل افسر ہی خان عام مرزون دے پکی جو کڑی خان چالا صرف باد الزی ہو چالا
گزن لذی چال دانے دا پارا دی چال ہر مرض دا پارا دی دے ہر مرض جوڑا دی اگیم دا سی جو کڑو بگی چدایو کبیر دے دانو صغیر دی تائی جوڑو خیر آز دا کلک خزا خاون کی یو تن چرت غلط قول مانے دا شرک وینا دا جبن رو باسی شرک وینا عقیدتن صرف وینا بانے حکم ناراضی پچکل دا عقیدش یاد اللہ تعالی حق دا اللہ نہ سوا بچال صرف کی لڑشی او قبر بانے سجدہ لگی اور پریوزی پہ دیر دا سی دا قبر پخو پریوزی ہے بابا تال را غلیم خواہ تمہیں دا حال خبری پمائے صلو آئے ہوئی ہر سال تو ہوئی اللہ ٹول سی بتنے مر کر حکومت مر کی اور جنڈا میں دل راوڑے دو خلاف دستا پما وان کل چداؤ کی انہوں نے کہا حماد زکا اللہ فرمائی خطبی وقت کی دس ہوا ہے دیو جنا کل خطیب عالم لا پکار دی جا خلق پدے مطلب بانے پوئے کی چدا سے خطبہ نہ دے پیسو بلکہ دے کے مقصد دے قولو قولن سدیدہ ٹک خبریں بکوائے دو قرآن و سنت مطابق قول بکوائے چرت شرکی کلمات دو کفر کلمات دے دخلے نران نوزی کنی نکابم برباد شی گئے نکابم مات شی راز داؤ ماد سورہ نساء کے آدم علیہ السلام نے اللہ حوا پیدا کر منزل علیہ سر خود نور زنانوں پبارک کی حدیث کی راضی دا نور زنانا جی دی دا دکیڑے پختین پیدا دی دا خود دکیڑے پختین نہیں پیدا او ظاہر دا نالتا محدثین وی داغ حدیث مقصد استاد ہے لگ سنگ چی قرآن کریم کی راضی خلق الانسان من نعجل انسان دا تلواری نہ پیدا دے تلواری سے تمور تک پلا دے نہ من عجل دا مانا تلوار دا طبیعت کے خود لے شے دا دے انسان فطرت کے تلوار دا دے عجلت کی خلق الانسان عجولہ بل دے راضی تلوار بانے وسکار کی اکثر کار بھی خراب شی دغرنگ داغ حدیث مقصد دے دا عام زنانا چیری دا کینے پختین پیدا دی سمانا مانا دی کگیری فطرتن پشانت دا اڈوکی دا پختائے دی فطرت کے کوگوالے دے طبعی کوگوالے دا طبیعت ذکر قرآن پاک فرمائے لعاشروہن بالمعروف عسان تکرہو منہن شین فیجل اللہ فی خیرن خیرن کثیران تاسو ددی زنانو سرپ خطری قبان جون تیرا ہوئے ولی کو گوال پکشترے کیدیشی یو طبیعت و صفت بے خرابی نو بلب اللہ پکی خیر جولی کرن تول دا خیر جامع ہو نشی کہہ رہے عام سڑیم نشی کہہ رہے چی تول صفتو نا پکی راشی زنانا بسنگشی محدثینو ادائے حدیث مقصد دارے چاہے زنانو سر گزارہ کوئے ولی دائی مثال لے دا کوگ اڈوکی ناڈوکے کتن نغین نغی کی خونہ خمات بے گئے بس فیضت اخلاقر چکو گی مقصد دا زمگ دین کی چی کم نکاح ہو کم ازدواج ہو کم دا نارینا و زنانا پمینس کے ارتباط ہو آگا پا یہودیانوں کی نشتہ آگا پا عیسائیانوں کی نشتہ پائی گدا خطبم نشتہ کرتا خدا بسور الوے نقصانی جدے خواہ خدا خطبہ رہ لکی جکم آیتون تاسور تقوی گورا ہر آیت کے تقوی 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 اوی رہ گئے اللہ دا اللہ دا حکمون و پابند شے ہر آیت کے دا حکم او بل طرف تدائی سرسی تنگ تکوری اور ڈمانی اور ڈمی اور خزی ناری نئی اور آئی گڑی
چناچ رقص ډیر ښه کوي. اخبار کی میں قتل مشرق اخبار کی کالی خان مبارک سے لکھ بل چاہ قتل درے خواص لکھ لیو کداری کلو شری رقص ڈیر پختنوں ساڑھ مسلمانی نہ آئے نا تو پختنوں بل چدا پختان زنانا چرے دی گھڑا ڈیر گئی شرم نہ بل دی تالی مشہوری اور پلان کے دائم بکیلی گئی پدے مانے فخر کئی لوئی کئی کیا دیپ و دونوں کی داخذ زنانا ہے یا ناری نے گڑاڑے رکھ گئی رقص سروت گئی وہ خطبہ اور توحید اللہ نے یرو کا دا اللہ دا حکم پابند شے اللہ یو گنے پدے توحید بانے تر مرگ لکیے دا اللہ دا حکم نو پابند شے ادے خور سر گڑا رقص دے سرو دونری اور بیا کیا گا لبی و غزلے چپائے کی سی خدا عشق و ذلف و سرگ و فلان و فلان دس چیز نہیں کلوی جول دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم زمانہ کی عقید نے سر احادیث کی راضیا وڑی جی نہ کہے نہ بالغا عقیب یو واد کی دف کم تچم تم بلوائے یو طرف نہ صرف وہ سرمن لگی دلی اور دا مقصد محدثین ہوئی صرف پرے مقصد باندھے چد نکاح اعلان شی چ خلق خبر شی چ سبا سوک ان ہوئی چتا سڑے اور دیکور تیرا زیدا شرط ناکار سڑے دے نہ خلق ب خبر شی چدا وعدے کرے دا بدکار ہے دا نکاح دا زنا پمینس کے فرق سشو اعلان اور دف خلق خبر شی دارنگی شہادت گواہان دے پارا چدار بدکار ہے تعلق نہ دے اور دف دے پا رہا دانے سے بس خلق دیا تو کیا سکی خان وقت آئے عمر گری خبر کولا اور زما خبروں اور دپا دش دیر پخا طالب گرے وقت کے منگ رے چچ تلو دشپی تلو ماسکتن اوزیم شپام اوزیم اکر سار جماعت تلاڑو تو دیر بے عالم دا آگے جماعت ہو اور طالبان اسی مخی تگورو نے لوئے رفت ہوئی دمسائے اور دوئے دوپڑا پرتلا جماعت کی ملا پوبا ماندر کے خندارہ تا اس جماعت کی رائش اسے کئی منہ چمک زر بار رہو تو بیام چانا تپوس کے دا سے جماعت کی راشی سلے کوئی دا خو چمڑے اوشی نہ منگ دا غربو کنا خل کو خبرول دا پارا تو پلان کے مر دے اعلان کو وہ دا مڑی دا پارا اعلان دائے پورا قانونی ہو کتاب دے تحذیر و ساجد ورتوئی فائل تحذیر و ساجد کتاب کے مک کی رائے اسے مسئلہ دے سلیم خان طرف تراغلے والے بازی مرگری لاڈل پنچویر تر شیخ القرآن رحم اللہ اگر نے تپوس کا آگے کتاب والے اور عزت داؤ گو رہا مرگر تو خیر ای کتاب مسئلہ صرف جماعت کے اعلان کول لاؤڈ سپیکر بانے چاہو فلان کے مڑ دے فلان کے مڑ دے فلان کی وقت جنازہ دا اور شاہ بھائی جنازہ ہوا تھا شوزی نے بیا اعلان کے دا جائز جی کا نا کتاب تصریات لکھلو ترائل لکھلو بڑے شداب بدات تھے دا دا قیامت علامات تھی جیوی دا خو عام و فائدہ تھا نا اس کو چاہتا ہوں اقبال مر گرے بھائی ہاں گوسا مولی سے بھی چامو ہے چی بس یو سو بدات تھے پما خکڑی بے رتیان غریبان نے خپکڑی اتے جوڑ پاک معصوم ہے تاکہ سے نقصان نشت جو نہ منہ دے زانوں گنا ہگار و گنو چھ گورے زان سر دے میں صاحب کچھ منہ کے مشتا کر اول چاہے جو کراچے کے وطن بیان کو شرداڑے حق جماعت سے تو گور پلان کے ویست اور تو گور آئی منہ خوشحال شول مارتے بڑی خوشحال شول چھ ماں بار مسلح کارکڑے بے رتیان
خوشحال شل چی دا دی هم بیر اتیان دی جوڑا عرض مدار زان معصوم مگن کی دا بان زینو کی زنگ دا مرگرو زینو کی کوشش پکار دے چی دغا سی بدعات لگ سنگ چی نور تمنگ وایو چی منع کئے و بند کئے زان تلیم وایو کئے که دلیلو نوائی چی نجیلی که خیر دے دکی پیدا نوالی اغی سر دلیل نشتا اغی وی دا اسخات چی کہنو دے که دیر فیدی اما خامی که دیر فیدی دی ا دعائی چی سنا دو پس بجامع کہنو دیر فیدی دی پکی خلق پیوز ناس دی عقلی دلیلو نائی نوائی سا عقلی سا دلیل لیس نداشتا پکی چی کل پائی اعلانات پا مسجد کی شور ہوئی کل داسی بھی پوں گے وفات شوئے بھئی مر گرے اور سبا دولس بجے ہو یا بلوس پورے بے اور رسیج بولے پلان کے خبر ہو پلان کی تو خبر دے پلان کی تو خبر ہے تو بھائی ساری در سنت نہ خلاف نو رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا صحابہ کرام کل چی بار بار منگوائے رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی اسرعوا بالجنازہ اسرعوا لا ينبغي لجیفۃ مسلم ان تحبس بین ظہران اہل مسلمان وجود لدا کل جائز دی کل مناسب دی چارے کور کی پروتی زر زر ہو سے اسرعوا بالجنازہ تلوار کہہ پڑے درے تو ہی کہ صحابہ کرام کل جسوک دشپی و فاسوین دشپی بے خخول کلے رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہم نلے خبر کڑے جفلان کے آفلان کے مڑا دا عام حدیث کی صاف راضی سباب آغا تپوس کو سشو فلان کے آر جماعت خدمت جگاو نائی ورطے یا رسول اللہ و بیگاو فاتشے موخ اخکڑے گا حدیوی نبی صلی اللہ علیہ وسلم بغیب و پویو آغا تا پتہ نو نا آغا تپوس کو سشا آغا جماعت کی آواز کی اور کل پکشا ڈول کے ہوئی قسمہ جویل چھتر اعلان کو چھتر بس دان چی فیضل بکی خلق خبری کر اگا اس ختم شو سلتم آلوٹ سپیکر شو روش یو جماعتون کشتا لال خدا اعلان شتا دینا دیتا ضرورت نہ ہو کئی جماعت نے بار اولا گایا نکو ہے بکی اعلان نکو بیا دا اعلان سکے چھ نورم پلان کے شیر اوک شیر پلان کے روک شیر اور شیر جماعت کے اعلان ہو کہہ رہے غیر رکشے دے سر رکشے دائیں بارہ کے خود رسول اللہ صلی اللہ علیہ وسلم صفا فرمائی کلے چھ تاسو سوکو اور ہے چاسد یونش دو ضالتم فی المسجد اعلان کی دی اور رکشوی سیز اگا اعلان کی بجماعت کی کئی بجماعت کی اعلان کی جمان سشے رکشے مصوہ ہے لا ردہ اللہ علیہ کہ نہیں یری کہ تنو اخکار ہوتا ہے شا اللہ رضا لدر نکی آنکھ یری کہ تنو پیغمبر پر سنت فاموالو کا زانسر خیر دے پٹھو آئے خواہ یہ رفع اللہ رضا لدر نکی تا دے جماعت بے دلیو کرا تا دے رسول اللہ صلی اللہ علیہ وسلم خلافو کو دا عقلی دلیو نے پریز چھدی کہ فیضہ دا دا خو خل سڑی تا بس شیم میں لوشی کنا دا چل بوشی آگا چل بوشی آگا غم کی دا سیزو نہ شورو دا اعلانو نہ شورو دائی ایسار اول شورو اور بیا بڑے تازیہ کی چیزوں نے سمر بدعات کی چاہو درے روزے بخام خان ناستے فقہ کے لکھیا مباح لکھی مباح مصابم نے لکھی لی بھر علمگیرو غلی لکھی مباح مباح سے سڑے مستحب کی یا سنت کی یا واجب کی فرض کی نصد جوڑ شی بدعاتی جوڑ شی کر آنن چور نشے جنازہ بھری کڑی بیام ہم سبا ورزی نو بلز با بیام ورزی نو بلز با بیام ورزی چا دل مستقل سڑے ساتھ لی تخور پختن و ملک دے خو گران کار دے ہوئی اچھی ور نشی دے نور آگلے پا دوی مرز ران گئے پا دوی مران گئے جنازی لے خوایا درگل ہوگا کلچ بیاد تا ناستی نو بیادا چیانی میانی دی خوا کدھا مڑی دا کول نرازی دا بار نرازی دا سوٹل دے دا خلق سے چلے تلی کدی صرف تازیہ مانے غم خور گئے تلی
غوی زمون پر ملکونو کی والا بالکونو مرتا کی رہے دیتا خو زیافت ہوئی کر زیافت رائے ڈوڑے سے نہ ہوئی میلما جوڑول یکرہو اتخاذ زیافا میلمستیا جوڑول شکل دا میلمستیا جوڑول دا پو غم کی نارواری مکروح کار کلب اعلانو کی کلچ دفنو چی میلمنو نبو زیوی ڈوڑے تیار دا آوازو کوای زی میلمنو رسول اللہ صلی اللہ علیہ وسلم وی مپاتی کی گئے دیواز کی مزے بیا کل چی اگر تازیه یو را شیل دواو کیا دواو کیا دوا دیتا نوی چی لاس تخکت ایخی ہو تو اے اللہ دیو بخی نانا چی سو دی لاس نیو جد کڑی کر یو گر دوایا ہونا کڑا اگر رف الیدین چی بیا خاص دغا وقت کی ثبوت شیعہ نشتا اغیر دمرہ انتظام تا رسولی چی بغیر دا غین آغا سیستا دوا نہ ہوئی اور دا وخام خا کی والی او قدری تنرال نا آب آواز کی ادا وکے ادا وکے تازیہ کی سا الفاظ شرعشتا کلمات شترے چی اللہ رے اغتا بخنو کی تاثر دے اللہ اللہ بانے تسلی کا ہے اللہ رے تاثر عجر وزدر کی پائے کہ مون طرف الیدین نو ثابت چاو اللہ سے پورتا کی حد داشتر شرطا سی او سڑے خبر شی چاو فلان کے مر دے یو مر گرے دور سر ناستی اور دعا کی لا سوچت کی نو حدیث کشتا چاو دعا کے بچی فلان کے اللہ بخی خدا آر زیر پار جدا جدا مقامی مخ کی شعبان کی دا شعبان کی رازی ز کراچے کی دیکھوں التبار مرگر ہوئے چدلتا مفتی سیب دے مفتی رشید احمد دلوے عالم دے مفتی دے فتاوی ملی کرے احسن الفتاوی دیر طلباء علماء تے فیدے ماخی ای مالا دعوت راک چھ ستا سر مکالمہ دا خبری اخبری پری موضوع بانوے چھ ستاسو جماعت شاعت التوحید وصلنا دری منت تعرف پکار دے دری عقیدہ اور دری طریقہ صدا بسائی سے تب اسو نکل مارا یہ جواب کہو پائے کی دا اعتراض موشی سے گورا تاسو پتازیہ کی لاسو چتا ہوئے دا بیدت کہو ہے اعتراض ہو انور امدہ سے بیدات شمار کر اگر کسی کسان دا شاگردان دا اعتراض بے کہو مارتے مونگا دیتا بیدت وائیو ہاں دا جدا دا زمون سستی دا چھ مونگ دا دیتا پارا محنت نہ لے کرے خپل گناہ تا بخو گناہ وائیو گا زخو پاک معصوم نے مو کنو سوکی نہیں دے مونگ تشتر دیر کار پاتے رہے دیر کار شیخ رحم اللہ اللہ رب رحمت نو کیا غوے دمر دیر سی زنب پاتی پڑ کماخ کارکرن دا شتب ہم خپشی وہ سو کر نن کے ادوائے سڑیخ کارکی نو بس اگو آبی شد کافر شدانا با برات کوئے قوم نکو گولے تسو با کافر ہے دا ایمان نے مانا اغبل تا پوسو کو وی تاسو گائے چی دعا باز سنت پا جمع سردہ بیدت تے پا جمع سرنم پا فرض پسی پا جمع سردہ سنت تے سا ایک دلیشتر سا تیر کالی مانا تا پوس کرو اوخ دا خلاف نور آگلے پورا ما اور تاوی ما دادی ننا دو تقریر مخ کی کرو اوخ کی ما کراچے کی دو تقریر اکڑا ما اور تاوی پاغی کی ما پدی موضوع بیان کردے چی فرض و پسی دعا پا جمع حیرت اجتماعی دا ہم بیدت تے زخ ورطا بیدت ویاما کنور چا بیدت نہیں ویلی نائن تفوس کوا دلتا پوخام و ناظرہ بستا سویا دی پائی کی اوتن دغی طرف تا مسئلہ بوتلا ما اور تاوی اگی تمگا بیدت وائی مگا دائن نہیں اقائل خود اشتا خبر کی خبر اکو لیکن وہ سیوائے اگروی دائی پا کس ہوئے دائی پا کنوی ہوئے دستارا بوئی خپل کلوی چی مونخو نہیں کڑی ودا نہیں کڑی چی خام خواد آئے التزامی کو نکے نو خلق خپی کم دلیلو نا چاگر دعا دا سنتو پسی پا جمعائے دا پارا خلقو پیش کول نن دل پیش کئی اوی جانتا توحید سنت والا دمرا افسوس
چه باز مرگرو آئی دا مسئلہ اکڑا عملی جاری کڑا دے چاسدے طرف تا تا مرگرو پس جمع شلا خلق تے مخالف کڑا امامتے نویست دا سنت تابدار خلق او برات کئی دا گناہگار سرا قرآن پاک کو فرمائی ولا یاتل اولو الفضل منکم وسعت ان یؤتوا للقربى والمؤمنین والمهاجرین فی سبیل اللہ ولیعفوا ولیصفحوا الا تحبون ان یغفر اللہ لکم یو سڑو مستح بن اساسا رضی اللہ تعالی بدری صحابی دل مہاجر گناہ تشو ذکر معصوم ہنری کر واقعی گناہ چدا عائشہ رضی اللہ تعالی عنہا بنت ابی بکر صدیق رضی اللہ عنہ صدیقہ بنت صدیق داغی بہتان کی شریک شو غلط سے غریب واقعی گناہ اکڑے گا گناہ تو گناہ لکھی معصوم نہ ابو بکر رضی اللہ عنہ ورتا وہ سش چی خاوسا پورے ماں تالا ڈوڑائی چاہے در کولا ڈوڑائی میں در کولا نفقہ میں در کولا قسم دے چی پست دینا من در کو برات بیکاٹ الفاظ ام نویلی حسر دا قسم ہو چی تعلقات بکٹی اللہ تعالی ابو بکر تا ویل چاو کمال دے کر تڑے خسڑے دے کرم مسلمانی نا نا اغتوی ولایا تلے و دا قسمون مکو ہے فضل والدی فضیلت والا مال والا اشارہ ابو بکر ون تخلق دا قسم دے نکی چی دا سی او سڑے دے مومن دے مہاجر دے اگر چی گناہ تشے دے ادے ہوئی چی زبا تالا ڈوڑے ندر کم نفقہ و ندر کم معافی ہو کا ولی تنخو خیش اللہ تا معاف کی جیوی کعب بن اشرف سرے دا کعب سے داغس رہے ہوئی بھائی کاٹ کرو آخو امام بخاری کیا داغی دا خصوصیات ہونا پواہ سر راگ لے ہو دانے چھ دینے کھولیا جوڑا کہے چاہو آغا سر مومن سر برات کوئے زاننا مجتہدین جو کڑی مارس کاؤ پاغ مسائے اعلان شورو کاؤ دا مڑو اعلان دا اعلان چھو صرف دا تمبل نکاح پورے خاص نکاح پورے دانش پائے نور قیاس کی نور قیاس کی بعض فقاو سب تلی گلی کیری شاغی تبس پتئی سی تبل الغزات بے اور تے غازیان مانے دا تنبیہ دا پارے چو غازیان پاس ہے دائی دا پارم تبل والے کے دا فقط خمات دائی نس نے مالی نس پو باب دا نکاح کیو فقط ہاں آغا تبل ہو جنکو ہو وڑو عغیب کی شان بیاناو داغ خلقو چاغا مخ کے بہدرائے کے وفات شو بہدرائے کے دا بہدرانو ذکر کاؤ نو حدیث کی راضی پائے کی یوے ہوئے وفینا نبی یعلمو ما فی غدیم وفینا نبی رسول اللہ صلی اللہ علیہ وسلم پدی صفت سرا استایا نے کول دار پکم صفت وی چی پمون کی نبی دے پیغمبر دے داسی نبی چی سبانے خبر ورت معلوم دیم یعلم ما فی غدیم سبانے خبر معلوم استاغی نیت صحیح معلوم ہے ذکر صحابہ و صحابیات بچائی دی اولاد دی یقین دے زمون چاغی توحید والا ای پدے عقیدہ نہ ویل جاؤ نبی غیب دان ای صرف پدے مقصد وی جاؤ وحی و ترازی سبال خبر و تمعلومی کر یا لو ما فی غدی اس بات مقام ہو دا نفی نو ما کی لفظ ما کی سو عموم ہو نئی لیکن دے لفظ کی سو وہم ہو دا الفاظ پا ظاہر کی مہم وہمی الفاظ ددین خدا مطلب معلومی گی چی پیغمبر سبانے خبر بانے پوئے دے پیغمبر غیب دان دے داتی مطلب روزی وہ ہم سدا روزی
ٹک دے دیو سڑی مقصد دے خی مان دے دیو لفظ اخلی پخپل مطلب لیکن چکل بل مانا وہمی پکے غلط ای اللہ تعالی منع کی یا ایو الذین آمنوا لا تقولوا راینا راینا قانون آخر راینا ٹک لفظ صحابہ استعمال وہ غلط مانا پکی ہوئی یہودیان آغستا اللہ مومنان منع کرل چدی خستاس و عمل پر دلیل کی نیسی ہے مومنانو نو تاس تو ایم چی تاس و منش ایم چاہی منشی ہے مہمات پر منع کر دی سورہ وہمی الفاظ پیدا کر چدا درود تاج افلان کے رہے افلان کے رہے درسی کلماتو الجواب الکافی کے ابن قیم رحم اللہ دلوی عالم شیخ الاسلام ابن تیمیہ رحم اللہ شیخ الاسلام ابن قیم رحم اللہ تاریخ گوارے دائی کتابون گوارے چرا توحید و سنت دپارا آئی سمر قربانی و سمر خدمات کڑی دن سمر تصنیفات کڑی دی دائی مثال منت نمالی زمنگ استاذانو دائی تعارف منسرہ ہوگو دیر پارے چی ددی کتابون ہوگو رہے ددی کتابون ہوگو رہے تقریباً بلکہ دسلو نمبر زیاد کتابوں دائی ماں سرائی سب کی لیلوی جلدنو آدھے لیلوی احل علم او خلق دائی دشمنی کو لگا اغا مبتدین بوے اغا ناخبر و خلق بوے وی ہم کتابوں کی لکلی چی شیخ الاسلام ابن تیمیہ شیخ الاسلام بوی دت نو آئے بلکہ دیکھو مباح و دمو چاو جلے وے نوی سو گناہ بسائر کھلی کلی نام مباح دم چاو تر کفر پورے الفاظ بھی لی مباح دم شو بس کافری کرنی چا قتل جائز چاو پس دروغ جوڑول چا دام مجسمان سمانا مانت دے اللہ لے جسم ثابت ہیں اچھا اللہ نے جسم ثابت کیا کافری دائے باغ بسی دروغ جو کرو شرح فقہ اکبر حنفی کتاب دے باب دا عقائد کی افسوس دار مکھ کے ماں اور تو استاذان و تم مدرسہ کی طالبان و تم کہ شرح قائد نے صفی کو گورے ٹھیک در تفصیلیں گورے لیکن حنفی فقہ عقیدہ کو رہ کر شرح فقہ اکبر حنفی شرح عقیدت التحاویہ حنفی بولتے دیوی منگا حنفی تو سنگا حنفی پا عقائدوں کی دے نصفی کتاب ہے چاگا شافعی دے اور پا کے تشیع عموہ شیعہ تو ہم پکے ہو داغ کتاب دی پا مدرسوں کے شور اکڑے طالبان استاذان وہی دے ٹھیک دا لیکن دائے سر نورم اگو رائی چھے پائے کس غلطے دی چار دمالو چھے حنفی کتابو نا اگو رائے وائے مونگ دا امام ابو حنیفہ رحمت اللہ علیہ پا مذہبیو ملالی قاری حنفیو کن واگو رائے در خلقو کنتا حنفی نا چھے بس کا دلیل شتا رہو کنیشتا کدھے امام ابو حنیفہ خبرہ بالفرض چرتا دا دلیل نا خلافی حدیث پکے نہیں ام بے مونگا مانو نداس حنفی نو داغ کتاب دے تزیین العبارہ فی تحسین الاشارہ یو سعودی بائے تحقیق کرے یو عالم چاپ شیر اگر پخپل لکی ابتدا کی چھ ما پری کتاب زگ تحقیق کو چھ ما تا پتہ ہو لگے رہے چھ ملالی قاری داغس حنفی ندے لکھداو سسن خلق ولی اگر پاگی کتاب کی لکلی تزیین العبارہ کی چپ قیدہ کی چکل کینی تشاوت اشارہ رکن وہ تو اچھا تول رفع الید نا رفع الاسبا اگر لکی چی داخو دی امام ابو حنیف رحمت اللہ لینا پر روایت کشت دے اگر دی امام محمد کتاب داغن روایت کرے دے موت تا امام محمد شت دے ہوئی دا دی امام ابو حنیف رحمت اللہ لینا مذہب دے بیاوئی کہ بالفرض نہیں دا الفاظ دی دا پختو دائے مانا دا کد امام ابو حنیفہ نا مثلا دا نہیں جتا اشارشتا لیکن کیونکہ صحیح حادیث ترے نل صحادیث آ نقل کری ددے و جنمون دیکھ امام ابو حنیفہ قول پریدو حدیث بعد اللہ علی قاری
زکوی دا اشارشتا. او کله چې بیا مې سړی وی نه نه یار چې دا قول نشته حدیث نه اخلم شتره پدانه توحید والا چې ځان ته وی په دې کې شتا داسې خلق شتا حسن شتا ما ورته ولی اشاره نه کوي. امام ابو نیفه خو لرې او یار شیخ نه کوله نو ځکه نو ما دا دومره حدیث کتاب مې ولراوړه یار و یو خو سړی وکړه یو خو نو تقلید شرکی نو ستا وی اب کتاب اگورے تقلید کی شرح حیثیت محمد تقی مفتی شفیع سے زہر کلک حنفی پر تقلید اس بات کی کتاب لکھ لے خدائے پاخر کی لکھ لی چھ باز تقلیدنا جامع تقلیدنا نبضان سات ہے داو سڑے شرک و کفر ترسی پائے کہ اول دا مثال پیش کرے اول دا چکر دے طرف تحدیث ترے کد امام ابو نیفہ مذہبیو کا نہیں وہ حدیث بانے معامل کے اور دادا علماء تقوا گورا دے تو تقوا ہوئی نزدی گورا مولانا غوغوشتو رحم اللہ دیکھا زمد استادان استاد دیر زمانہ بلکہ ملک اول احادیث بال استل ٹھیک نا انسانی صحیح پہ کے نقصانات معصوم ہونا خدا کا علم گورا بڑے باپ کی داغ مشکات شریف کم مانے چھ داغ حاشرہ پائے کی لکلو چھ کل گتا اچھتا کی اشارت قیدہ کی بیا ایک دینا مون تدام ناشنا اخکارا شو چھ کلم آگوے آشا مکتا چھ دستنگ ہٹول کی داغنو پھلی کلی چھ دل اشہد اللہ الہ الا اللہ سر اچھت کا اللہ سر اکی دا اور دیوی چھ ندا ودا سی اولاری داب ایک دینا اس دی باب کیا گا فقہ حنفی داغی روایت بالکل پریخی رہی چھے ٹولو داری کلی چھے گدی بے آگوی ولی بے نگدی زکا چھے حدیث کی خودل نشتا دار حدیث کے صرف داشتا چھے لگا حنا حنا شیئن لگا ہونتا کدا سکا گر کر گوتا تا مون صرف حدیث کی انہی لی چھو کی دی تر سلام پوری اگدا سکا گئی دا غیر مقلد شد جدا خبری کی جو فقہ کی اولی کلی چی کہہ رہے اگو ازدک مگدے چی حدیث کی نشتہ کتاب کی لکلی میں شکاہت آشا کیوں گا دیتوی دا علم و سات ادیتوی دا حدیث اتباع کوشش دے چاو دا فقی پا مسئلہ عملو کا وہ کل چی دا قرآن و حدیث سب مستند نہیں بلکہ آپ بل شانین بیا دے بسنگر دے تو بیا ایم پدی پسی روان چی نا حدیث کے راضی آگا تا کلمات وی شیخ الاسلام ابن قیم رحم اللہ آئی پسی خلق لبیاو چی دام مجسمہ دے اللہ تعالیٰ لجسم چرے ندے رہے بلکہ مجسمہ تاغی بیدتیان وی دی تو کفر نسبت ہے اور تکڑے سے سوک اللہ تر جسم نسبت گئی تو اللہ تشبیح گئی وہ شرح فقہ اکبر کی لکھی چند جیو خبر دے دو صفح کی لکھ لیے تو گورے چنن سوک دا اللہ اسماء صفت نہ منی ید منی ساق منی اس با منی شکم حدیث کی راضی نو دا نور خلق را پاسی بے دتان دی دت مجسمہ ہوئی دت مشبہ ہوئی نرم داسی گئی سواد کے مخ کے ماں چاہے چیرا دل تجمے ماندل پاس بیان بقیر تقریب میں بولے ماں تلوار دے چن دلتا چا مشورہ کری جا مجسے مشورے میں اور ٹھیک شرف اکبر والے ٹکری کری میں دادی بے دتیان چدی سوک دا سلف مسلک رالی پباب دا صفات کے شرف اکبر ہوئی دا بے دتیان اگر تصوری مجسم اور اگر تم شبیا ہوئی سلف صالحین تر امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ چاہ شرف اکبر کی لکلی دائی طول آخی دوا دا اللہ تعالیٰ نمون اشتا دا صفتون اشتا سنگ چی دا دشان سر لائق دی ظاہری معنی اشترے کیفیت طریقہ اللہ تسپار ہون پائے نہ پوئی نہ تشبیح کو و نہ بکی تاریل کو اور طول مسلمانانو سلف صالحینو دے عقیدہ و کھنے دیکھ تجسیم سو
لیکن ملا علی قاری مل اغلی کلو مرقات کی کانا میں نولیا ہے حاضر امتیں شیخ الاسلام ابن تیمیہ ابن قیم دا ددے امت اولیاء کرام دا اولیاء کرام وہ گورے دا حنبلی مذہب خا بلکہ عام پائی کی دا جائی دلیل بسی بتل اللہ حکانہ میں نولیا ہے حاضر امت اگی ددے امت اولیاء نمارس کو اگر ابن قائم رحم اللہ او کتاب لکھلے الجواب الکافی پائے کی لکھلے دی سوک چی داوی حضا من برکت اللہ و برکتے کا دا مہم لفظ دی تا دا اللہ برکت و استا برکت دی ہوئی دا مہم لفظ دی ٹک دا اضافت جائز دے چی دا برکت لفظ اضافت یو مخلوق تکے پدے لحاظ چی دے مفعول دا برکت تے ماہیا بے اول برکتکم احادیث دا اسید بن حضیر کی راضی عائشہ رضی اللہ عنہا تے فرمائل دا ستاسو برکت نرے اولنے نرے دا اللہ دا طرف نہ پتاسو کی تاسو کی اللہ نورم برکات تشولی لیکن دا اللہ سر یوز ہے ذکر کینو دیتا وہم یا وہم پیدا کر رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائل حدیث کے نازی لا تقولو ما شاء اللہ و شاء فلان دا سے بنو ایسے دا اللہ خوخی استا خوخی دا اور سے روز اینو ہے کوئی شرط دا سی وائے ماشاء اللہ سما ماشاء فلان سج اللہ واری ہاں بیاج تصواری بیاج تصف وخی مہم لفظ دو نو رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر زنانت تو یا مجینے تدعی حاضر دا کلمات مو آئے چی فینا نبی یعلم ما فی غدیم دا مو آئے بلکہ آگا وائے چکم مخ کے دے دا زما پسیفت کے حدیث کے راضی لا تترونی کما اترت النسوار المسیح ابن مریم زما پستائن کے دا حد نہ تیرے گئے لکسنگ چی عیسانو دا عیسیٰ علیہ السلام پستائن کے دا حد نہ تیرے دنہ کڑے وا تو خدا مقام تے اور رسول اللہ اور دوے ادب بکے احترام بکے عزت بکے دا نبی بکے داغت شان مطابق دا ولی داغت شان مطابق دا عام مسلمان داغت شان مطابق لیکن الوہیت تو خدائی تو تب ہن رس ہے کر اور تبھی وہ نہ بدلے کل یہ پلان کے ملا سے بدا دی پلان کی عالم سے بدا ویلی پلان کی کتاب داسی ہے لے فساد دا دینے جوڑ چھا یا حق خبر اب اور بل طرف تبل دائے مخالف خبر اب گئی ددیل فیصلہ بس سوک گئی ددید فیصلے دا پار دا اللہ کتاب دے بس ضرورت دا دین اغو دا اللہ کتاب تا قرآن کریم تا دا ٹولے مسئلے ٹک دا اختلافی مسئلے دی سو کی نمانی سو کی مانی لیکن ددی اختلاف فیصلہ پا دنیا کے مشتا دین و پاخرت کے مشتا دنیا کی صدا و مختلفتم فی من شین فحکمہو الاللہ اللہ فرمائی سسیس کی چیستا تو اختلاف رہا ہے کما مسئلہ کی دی اختلاف دی کما عقیدہ کی اختلاف ولی جگڑی کا ہے راشے فیصلہ وہ سید اللہ کتاب حکم الاللہ تفسیر نشاپوری تحاکم الالکتاب و سننا فیصلہ وہ سید قرآن پاک و سنت تدیتوی الاللہ کلچی پیوں مسئلہ کی اختلاف رہا ہے اقوال لالل دیر قولون او جگڑی رہا ہے جگڑا مجھوڑا ہے راشے قرآن پاک و سنت دی میں نے فیصلہ ہو کے داولی دا اللہ پا کتاب پا فیصلہ کے دا اللہ فیصلے تب سرگ دے اے تب غارک دے نام مقام علماء تمو امیان تمو حکومتون تمو و دا اللہ پا حکم مانے دا اللہ پا فیصلے کا ہے دانا جی کہہ رہے ہیں جمعہ قانون جوڑو اسمبلی ناس تو قانون جوڑو اسمبلی اسمبلی التویا اے بس قانون جوڑ کے قانون جوڑو فحکمو الاللہ دیو اللہ پا قانون پا کتاب پا ولی فیصلے ذالکم اللہ ربی علیہ توکلتو الیہ انی تغا ذات چکم ذات تمنگا فیصلہ اڑو داخو زمان رب دینو زبا تا فیصلہ اڑو
رب بانے فیصلہ بکاری ہر کلے چاہ رب دے نو پاگ بانے مازان سپار لے علیہ توکل تو سو تکلیف راضی مشکلات راضی بس اللہ توکل لے کئی تو دنیا دے مخالفتی اختلاف بھی ہوئی کر اللہ توکل لے وإليه أنيب خاص اللہ تو زما غرض دلی دا حکم طور غرضم اللہ تب عنابت کم اللہ تب جڑاؤ فریاد ولی زکش فاطر السماوات دا اللہ پا کتاب قرآن پاک سنت دا نبی بانے والے فیصلہ کے قرآن دا فیصلو کتاب دے فیصلو لڑا لے گلو دے کوئی لڑا لے گلے دے صرف دل نورا لے گلے چاہو بس تلاوت ہو کے ختم ہو کے بس وہ تیر سے یا صرف دل نو چاہو ترجمہ ہو کے زانے پا مقصد میں پوئے کوائے صرف دل نو چزان پا مقصد ہو پوئے کہے پو گرے عمل بپے نہ کہے نا نا کو عملی کتاب ہے دا دین بنیاد تمام فیصلے اگر ٹول سری دا اللہ پا کتاب بانے بنا دی قرآن پاک دیو جنا رانا دا اللہ پا قرآن راضی کر مفتی عمر گری خبر کو لے بلان کی دے کہ دا چل رہے دا چل رہے دا دلتا مو دار شرک رسمنا وغیرہ خود قرآن پاک رانا چکم دے ترالا نو رانا سر تیاری لری کی گی خالص شرکیات و بدعات رسمنا رواجونا فسق و فجور دا قرآن پا وجبان روان و بری شر چیز اللہ کتاب روال ہے قرآن روال ہے قرآن پاک در سنم شتا دائے کے سٹے مشتا دائے اشاعت شتا دائے دورے شتا دادا اللہ فضل و کرم نے پری قرم کی دا اللہ کتاب دے کم اللہ فاطر و سماعت اللہ اسمانون و عظمک ناشنا پیدا کری سی مخ کی در مثال دا سی ذات دے چاگ دا کتاب را لے گلے دا قدرت تصرف واقداری و گورا جعل لکم من انفسکم ازواجا ستاسو دا جنس نے تاسو لبی بیانے پیدا کری دارنگے پا سارو کے ہم جوڑے پیدا کری دا ولی یزرو کم فی مخیما سکرو کم تا دا اللہ دا دلی دنیا دا بادل دا پارا تدبیر جو کرے یادو ساتھ ہے دا صفتونا یادن رسو صفتونا یادن صفتونا قرآن پاک کے دا اللہ شترے یو جملہ بہت سریات ساتھ ہے یو عقیدہ چلہ ایسا کم اس لیے شہ رد تشسیم و تشبیح دا اللہ صفتونہ بمانے دا اللہ نمونہ بمانے لیکن دا اللہ تشبیح بدا مخلوق سرنار کے لہ ایسا کم اس لیے شہ دا پوچھا اس شہ نشتا زین بدے خوانہ بہت دے تول نقصان دے نا پیدائش کرے چی اسڑے اوری چی دا اللہ عرش ترے دا اللہ کرسیش ترے قرآن کشتا کا پاغی اللہ دے اللہ عرش دا پاس سکے زین بدے خوانہ بدے شدہ تخب زمون دے پشانی چاہتا کسے و شرددہ سی